رسالة. بيها. خطتها أقلام ذي قار. ذي قار. المدعو مسعود البارزاني الذي يترأس أقليم كردستان حكومة وليس شعبا، بعدما تيقنا يقينا كاملا بأن الشعب الكردي ذو أصالة وكرم لا يوصف، لكنهم طفح كيلهم ونفذ صبرهم من عنيج اختك باختك يا كلب ابن الكلب. اليد حيلة، فنقول إذا مسعود هدد ناخذ أربيل. والله يهدد. ونفق بسلاح جبريل. الجبريل خلي بطيزك. مسعود هدد، إذا مسعود هدد ابن ملحون وسلاح جبريل. إذا مسعود هدد، إذا مسعود هدد كركوك عربية ومستقبلية تريد تصير دولة ولك شوف اشرف يا كاكر منك وفيك، يا كاكر منك اخليه يضحك عليك، اخليه يضحك تشمين احلى من حال ابن المرحمة وعلينا كمان تشال وعلينا. كركوك تاخذها محال، شعلينا نطبخ الديرة هلي قال لك قدها انت لا. لعن ابوك يا ابو شرفك يا كلب. الحرب لا تبتلي العين، نرقص نرقص تلوق انت ليك، العين نرقص نرقص تلوق انت ليك. والله انيتك بالهذا العير الا انيتك. هذا مسعود. انا انيتك. مسعود انا نصحك لا تفوز. والله انيتك بالقنابل بالنعال. علي. الله انيتك، تعال يا كلب ابن الكلب. مثل هذا قال. لك تعال انيتك ابو زيقار، انا على ابو زيقار. إذا مسعود هدد ابن ملحون وسلاح جبريل. إذا مسعود هدد، إذا مسعود هدد وصل حدها يا مسعود، راحالك سريعود ولو شي عرفك بهاي وشي فهمك بمعناي. انت ويا الدواوين ما قاعد يومين. والله طيحتكم، لعن ابوكم لا ابو شرفكم لا ابو دينكم دينكم. من السراح بالرد. كلب.